ਤਾਂ ਮਨਜ਼ੂਰੀ ਦਾ ਅੱਲਾਹ ਬੋਲ। ਚਲੋ ਅਗਰ ਮਨਜ਼ੂਰੀ ਯਕੀਨਨ ਮਨਜ਼ੂਰੀ ਦਾ ਵਕਤ ਹੈ, ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਦਾ, ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਹਾਂ, ਮਾਲਕ ਤੁਹਾਡੀਆਂ ਛੋਲੀਆਂ ਪੁਰ ਕਰਕੇ ਪਾ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਕੋਈ ਦੁੱਖ ਤੁਹਾਨੂੰ ਨਾ ਦਿਖਾ, ਔਰ ਜਿਹੜੀਆਂ ਛੋਲੀਆਂ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਰੱਖਦੀਆਂ, ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਆਪਣੀ ਛੋਲੀ ਫੈਲਾ ਕੇ ਦੁਆ ਕਰਦਾ, ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਅਲੀ ਦਾ ਵਾਸਤਾ ਇਹਨਾਂ ਛੋਲੀਆਂ ਨੂੰ ਪੁੱਤਰਾਂ ਨਾਲ ਆਬਾਦ ਕਰ। ਦੋਸਤਾਂ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਯਾਦ ਰੱਖੋ, ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਮੋਹਰ ਸ਼ੁਦਾ ਬੰਦਾ ਖਾਂ, ਦਿਲ ਨਾਲ ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਪੜ੍ਹਦਾ, ਦਿਲ ਨਾਲ ਦੁਆ ਦਿਲ ਚ ਰੱਖ, ਸ਼ੱਕ ਨਾ ਕਰੀ ਕਿ ਪਤਾ ਨੀ ਪੂਰੀ ਹੋਵੇ ਨਾ ਹੋਵੇ, ਨਾ ਪੂਰੀ ਹੋਵੇ ਮੇਰੇ ਗਿਰਬਾਨ ਚ ਹੱਥ ਪਾ ਲੈ। 35 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੌਕਰੀ ਕਰਦੇ ਆ, ਅਸਾਂ ਮੋਹਰ ਸ਼ੁਦਾ ਲੋਕ ਆ, ਤੁਹਾਡਾ ਦੋਸਤਾਂ ਦਾ ਹੁਕਮ ਹੈ ਤੇ ਮੈਂ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਮੇਰਾ ਸ਼ੋਰਾ ਫਾਕ ਕਸੀਦੇ ਅਲੀ ਦੱਸ ਰਹੇ ਜੋ ਮੈਂ ਅਲੀ ਕੌਣ ਆ, ਅਲੀ ਆਪ ਦੱਸ ਰਹੇ ਜੋ ਮੈਂ ਅਲੀ ਕੌਣ, ਅਲੀ ਗੱਲ ਕਰੀ ਆਦਮ ਮੇਰੇ ਕਦਮੋਂ ਤੇ ਲਾਸ਼ ਮਿਲੇ ਭਾਈ, ਫੂਲ ਹੋਣੇ ਕੀ ਖਾਤਰ ਵੀ ਕਲੀ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਮੌਲਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਸੀਤ ਚ ਬੈਠੇ ਹੋ, ਫੂਲ ਹੋਣੇ ਕੀ ਖਾਤਰ ਵੀ ਕਲੀ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਜ਼ਮਾਨਾ ਕੋਈ ਵੀ ਹੋ, ਹੱਕ ਕਾ ਵਲੀ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਮੁਸਲਮਾਨੋ ਕਾ ਕਿਬਲਾ ਹੋ ਯਾ ਅੱਲਾਹ ਹੋ ਨੁਸਹਿਰੀ ਕਾ, ਖੁਦਾ ਹੋਣੇ ਕੀ ਖਾਤਰ ਵੀ ਅਲੀ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਕਰੇ ਜਾਗ ਹੋਵੇ,
کچھ پتا نہیں ہوتا. میں حسین مظلوم دا ذاکر دعا کر رہا, تیرا مرشد علی, توجہ, میرا مرشد علی اپنے سینے پہ کینا پہ ہاتھ مار کے علی آواز پہ گل کر جا رہے ہیں. جرملا تیرے ستاروں میں میری سانسوں کی سر سرا نقصان نہیں ہوگا. ہے کیا بات, علی اپنے اختیار ہے, کیا بات, سلامت رہو علی, گل کر لیا دن. جرملاتے ہوئے ستاروں میں میری سانسوں کی سر تراہٹ ہے, جرملاتے ہوئے ستاروں میں میری سانسوں کی سر تراہٹ ہے, جب میرا اس کو خوشبو کرے تو ملتا ہے. علی لال کلا سارے بولا, سارے بولا, سلامت رہو بھائی جان. دل کر دے میں کبھی سنا کرا سید اگر بہت سمجھے علامہ صاحب انتہائی توجہ جانا. توجہ جانا, چونکہ جاہل بندہ علی نو منگا نہیں, بابو نے علم دا نوکر صاحب علم ہو لٹھڑا میری بات آ. دیکھو شاعر ہو گئے, میں شاعر, میں کم از کم میرے دیا چھوٹا شاعر, شاعر اس نے منظر جڑا سامنے منظر دکھا دیا. توجہ جانا, خندق دے میدان چ علی ٹوئے, ہن گھڑیاں دے ٹائم ویکھ لو, اس ٹائم دے علی ٹردا ہویا نظر نہ آوے تاں حسین دی بہن شاعر نے بنایا. نصیب اس بندے دا جڑا نہ ویکھ سکے. توجہ جانا, میرے مولا علی ٹر پے, علی ٹوئے میں محمد بیٹھے ایک بندے دیکھیا رسول دے کول آ کے گل کر لیا گئے. کیسے مغرور ہو کے چلتا ہے, ہاتھ بلند کرو علی والے, حیدر سلامت رہو, یہ بندہ گل کر لیا گئے. کیسے مغرور ہو کے چلتا ہے, دیکھ لے آپ خود یہاں آیا گئے. کیسے مغرور ہو کے چلتا ہے, دیکھ لے آپ خود یہاں آیا گئے. بول سرور جلال میں آ کے بیٹھ جا تو, ارے وہاں جا کے بیٹھ جا تو, ارے وہاں جا کر. اس کی دو چار کبریا میں نے کہا بھائی باب العلم کے نوکر ہیں, مؤدب زبان میں پوچھتے ہیں, آپ علی مولا کو قبر میں کیسے نہیں آنے دو گے؟ وہ طریقہ کھڑا دس دے جو
محلی لکی میں نہ مجھے سنگل کریا گئے پھر مٹی کی تہ لگاؤں گا سنگ مار مار سے پھر سجاؤں گا اگر میں لکھنوی اردو پڑھوں پھر مجھے مٹی پڑھنا چاہیے لیکن ہماری اردو ہے نا پاکستان میں توجہ سنا گل کر لیا گئے پہلے مٹی کی تہ لگاؤں گا سنگ مار مار سے پہ سجاؤں گا بند کر دوں گا راستے سارے قبر مضبوط یوں گا